السلام علیکم جناب، کیا حال ہے؟ طبیعت شبیعت سیٹ ہے، فٹ فاٹ مزے؟ اے جیڑھا تساں ہک جلوس ݙیکھدے پیو، اے جلسہ ݙیکھدے پیو، اے استقبال ݙیکھدے پیو، اے سردار چیف آف قرہی افتخار خان صاحب دا تے سردار پرویز محمود خان صاحب دا، سردار زاہد محمود خان صاحب دا تے سردار عمران خان صاحب دا استقبال تھیندا پئے۔ ماشاءاللہ ٻہوں وݙا جلوس آ، ٻہوں وݙا استقبال تھئے۔ اساں انہاں دے مشکور ہیسے تے اساں ہݨ ہیں وقت تھل حسن خان کولوں روانہ تھیندے پیوں سردار پرویز خان دی قیادت دے نال، تے اساں ہݨ ویندے پیوں مانک علی۔ تے سردار پرویز خان صاحب ہن، سردار عمران خان صاحب ہن، سردار زاہد محمود خان صاحب ہن۔ تے اے ریلی ݙیکھ گھنو، ریلی ٻہوں وݙی ہے۔ سردار پرویز خان صاحب دی قیادت دے نال اساں روانہ تھیندے پیوں۔ تے اے ہݨ جیڑھا اے ڈالہ سی، ڈالے دے وچ سردار پرویز محمود خان صاحب ہن۔ اللہ تعالیٰ انہیں کوں لمبی زندگی ݙیوے۔ ٻہوں اچھی شخصیات ہن۔ ݙیکھ گھنو، اے ہݨ ماشاءاللہ سلام کیتے نے سردار پرویز خان صاحب، اللہ تعالیٰ آپ کو لمبی زندگی دے، آپ کو کامیابی دے۔ تے ݙیکھ گھنو، اے ہݨ اساں ٻہوں وݙے قافلے دے نال، ریلی دے نال اساں ہݨ سردار گڑھ دے بالکل قریب پڄݨ والے سے۔ سردار زاہد محمود خان صاحب ہن سئیں، انہاں دی محبت دا شکریہ۔ اے ݙیکھ گھنو سئیں سردار زاہد محمود خان صاحب، ماشاءاللہ سئیں، اے حسن خان ٻیٹھے سئیں۔ ماشاءاللہ سئیں، اے جلوس دی ریلی ویندی پئی ہے تے اے ہݨ سوہݨی شہزادی گاڑی ہے سئیں چاچے اکرم خان صاحب دی، تے شہر یار سئیں مسکریندے پن۔ تے ہݨ تساں ݙیکھدے ڄلو بھئی ماشاءاللہ کتنی پیار محبت نال اے ہݨ ساݙا قافلہ ویندا پئے۔ اللہ تعالیٰ ہیں قافلے کوں کامیاب کرے۔ اساں ہݨ ہیں وقت پڄ ڳیوں سردار گڑھ۔ سردار گڑھ اساں پڄ ڳئے سے تے اے سردار پرویز خان صاحب ہن تے اے قافلہ جاری ہے، رواں دواں ہے۔ اللہ تعالیٰ ہیں قافلے کوں کامیاب کرے، ہمیشہ کامیاب کرے۔ اللہ تعالیٰ ہر مسلمان کوں خوش رکھے، جتنے بھی مسلمان ہن، جتنے بھی مسلمان، اللہ تعالیٰ انہیں کوں خوش رکھے۔ میں اتھی ہک کھڑ تے ولاگ بݨیندا کھڑا ہم تے میں ہݨ سوچے، میں کہ یار ایں ولاگ نا بعد ریکارڈنگ کریسوں۔ اے ہݨ چاچو اکرم خان صاحب ہے تے انہیں میکوں آکھیا گاڑی تے ٻہہ ونڄو، تے میں انہیں کوں آکھیا میں گاڑی ہے پئی تے میں اتھی ہک کھڑ تے ویڈیو بݨیندا کھڑا ہم نا۔ اچھا، تے اے ہݨ سردار اکمل خان صاحب ہن سئیں، ماشاءاللہ سئیں، ماشاءاللہ، ماشاءاللہ، ٻہوں بڑی تیزی نال قافلہ ویندا پئے۔ سردار گڑھ کوں اساں ہݨ کراس کیتے ویندوں تے سردار گڑھ ٻہوں وݙا رش ہا تے اتھی کر ٻہوں وݙی ریلی ہئی تے اڳوں وی استقبال دیاں تیاریاں تھیندیاں پئن تے اڳوں وی ٻہوں وݙے جلوس دی ہک ریلی ہے، جلوس دی ریلی ہے تے اساں اتھی کر پڄ تے اساں انہاں دا استقبال، اساݙا او استقبال کریسن سئیں۔ ماشاءاللہ سئیں، سردار پرویز خان دی گاڑی سئیں اڳوں رواں دواں ہے۔ ماشاءاللہ، اے سردار گڑھ دا جیڑھا کٹ ہے سئیں، اساں اوں کٹ کنوں اساں اے روانہ تھئے ویندوں تے ٻہوں وݙی ہک ریلی دی قیادت دے نال اساں ویندے پیوں۔ سردار پرویز خان، محمود خان صاحب، زاہد محمود خان صاحب دی قیادت دے نال اساں سردار گڑھ ہݨ اساں کراس کیتے ویندوں۔ ماشاءاللہ، ہݨ اے ݙیکھ گھنو، اے اتنی مٹی اے حد کنوں زیادہ ہے، کیوں جو قافلہ ہک ٻہوں وݙا ہا، تقریباً 150، 200 موٹر سائیکل ہا، تقریباً 100 دے قریب گاݙیاں ہن۔ اے میرا بھائی ہے سئیں سلیم خان صاحب، تے اے ہݨ ساݙے نال ٻیٹھے ہن سئیں۔ اساں ہݨ ہیں وقت سردار گڑھ پڄ ڳیوں۔ اتھیں سردار گڑھ دے وچ استقبال تھیندا پئے سئیں چیف آف قرہی سردار افتخار خان صاحب دا، سردار پرویز خان صاحب دا، سردار زاہد محمود خان صاحب دا، سردار عمران خان صاحب دا استقبال تھیندا پئے سئیں۔ ٻہوں وݙا ہک استقبال تھئے۔ اتھاں سردار گڑھ دی مخلوق جتنی وی او پریشان تھی ڳئے بھئی اے کیا ہے؟ جیں ویلے انہیں کوں پتہ لڳے بھئی سردار پرویز خان صاحب تے سردار چیف آف قرہی افتخار خان صاحب اتھیں کر آئن تے ولا او مخلوق ولا خوش تھی ڳئی سئیں۔ اے ہݨ سردار زاہد خان صاحب دے نال چیف آف قرہی سردار افتخار خان صاحب ٻیٹھے ہن۔ ماشاءاللہ ٻہوں وݙا استقبال تھئے۔ ماشاءاللہ اے تساں گاݙیں دا قافلہ ݙیکھ گھنو، ٻہوں وݙا ہک گاݙیں دا قافلہ ہے سئیں۔ ماشاءاللہ سئیں، اے ݙیکھ گھنو سئیں، مہار صاحب ٻیٹھے ہن، صدیق ٻیٹھے تے اے ݙیکھ گھنو، اے کھلدے ٻیٹھے ہن۔ ماشاءاللہ جی، اتھاں ہݨ میں ولاگ بݨیندا ودا ہم تے گاݙیں دا کافی رش آ تے شور آ تے ہیں سانگوں میں بعد وچ ریکارڈنگ کریندا پیاں تاکہ شور نہ آوے۔ ہݨ ݙیکھ گھنو تے ٻہوں وݙی ہک قافلے دی ریلی ہے۔ اللہ تعالیٰ ہیں قافلے کوں کامیاب کرے، ہمیشہ کرے۔ اللہ تعالیٰ ہر مسلمان دی خیر ہووے۔ تے اساں اتھی کر پڄ ڳیوں جتھاں کر اساں مانک علی ونڄݨا ہا تے اساں اتھی کر آ ڳیوں۔ تے اتھیں کر ٻہوں وݙا استقبال دی تیاری تے اڳوں تھیندی پئی۔ ہیں تاں کوئی گاݙیاں اساں روک ݙتے سے۔ سردار زاہد محمود خان صاحب گاݙی کنوں لہین تے نال مطلوب خان صاحب وی ہے۔ ماشاءاللہ ٻہوں وݙا پیار ملے اتھوں، حد کنوں زیادہ اتھوں پیار ملے۔ اللہ تعالیٰ ہنہیں کوں خوش رکھے جنہیں ساݙا استقبال کیتے۔ سردار پرویز محمود خان صاحب دا، سردار زاہد محمود خان صاحب دا، اے سردار پرویز خان صاحب گاݙی کنوں تلے تشریف گھن ہن تے ٻہوں وݙا استقبال تھیندا پئے تے اتھاں ٻہوں وݙے پیار والے، محبت والے لوگ ہن۔ اے ہݨ اتھی کے استقبال تھیندا پئے، ݙیکھ گھنو چیف آف قریش صاحب ٻیٹھے ہن، سردار افتخار خان صاحب، سردار پرویز محمود خان صاحب، سردار زاہد محمود خان صاحب، علی خان صاحب، سردار عمران خان صاحب، اتھی کے ٻہوں وݙا پیار ملے ہنہیں کوں۔ تے ماشاءاللہ گرمی وی ٻہوں وݙی ہے، کیونکہ رش اتنا حد کنوں زیادہ ہا، اتنا رش ہا جو حد کنوں زیادہ ہا، ہوا وی چلدی پئی، ولا وی گرمی ہے۔ تساں مخلوق ݙیکھ گھنو، ہیں مخلوق دی محبت ݙیکھ گھنو۔ تے اساں ہنہیں دی محبت تے ٻہوں وݙے مشکور ہیسے۔ سردار پرویز خان صاحب قافلے دی رونق کوں ݙیکھ تے مسکریندے پن، سردار زاہد محمود خان صاحب وی۔ تے اتھی کر ٻہوں وݙا رش مخلوق ماشاءاللہ سی۔ اللہ تعالیٰ ہیں قافلے کوں ہمیشہ قائم سلامت رکھے۔